منهنجو لڙي آيو لاڙ مان هو جمالو. اڙي هو جمالي جا پٽ ڇانجا هو جمالي تو ڳائيندو وتين. عزت واري سائين الله سائين مان کي نونهن ڏني آ حيان واري ها حيا واري ماڻهو جي نشاني آ سهري کان ئي پردو واه منهنجا مالڪ واه اهڙي نونهن هر ڪنهن کي ڏي تون هر گهر ۾ اهڙيون حيا واريون ڌيئران نونهڙا هجن ته واه جو ڪم ٿي ويندو شڪر آ منهنجي پٽ جي پسند ڀلي آ. جهٽڪو شرمائي ريڙو ٿي بيهوش ڪري ٿي بيهوش مون کي. سچ ۾؟ ها. مان توکي وڻان ٿي؟ هائي وڻينء ته تڏهن توکي ورتيم نه ٻيون ڇوڪريون هيون ٻئي سان شادي نه ڪيم. اڇا. ها. اچ منهنجي مٺڙي ڪنوار منهنجي سهڻي ڪنوار منهنجي هنداڻي جهڙي ڳاڙهي ڳاڙهي ڪنوار توکي دنيا جو هر سک ڏيندم. هاڻي مون کي چئين ٿو دنيا جو هر سک ڏيندين. اهو پنهنجي ڳالهه تي قائم رهجان، ائين نه هجي جو گهر وڃي مون کي ٻوهاري تي ۽ ٿانون تي ويهاري ڇڏي ٿو. منهنجي ڪنوار تون نئين نئين آن، توکي ڪو به ڪم ڪرڻ نه ڏيندس. سچ ۾؟ هاء منهنجي ڏاڏي کل ته نه کل ته نه. هاء بيهوش ڪري ٿي. اچ اچ هي گهر آ، گهر پهتاسين. گهر پهتاسين؟ گهر ۾ ڪير ڪير آهي؟ گهر ۾ صرف منهنجو ابو ٿي، نه منهنجي اما ٿي، نه منهنجو ڀاء ٿي، نه منهنجي ڀيڻ ٿي، نه چاچي ٿي، نه مامي ٿي، نه پڦي ٿي. پوء ته مان سڪون سان ويهي هتي آرام ڪندس. سائين منهنجا اچ اچ گهر پهچي ويم. گهر ته پهتي آهيان. مون کي اهو ٻڌاء ايڏيون اهو ڳالهيون ڪرين ٿو، تون مون کي هر سک ڏيندين، ڇا سک ڏيندين تون مون کي؟ اهو جيڪو نه مون کي شادي ڪري پنڌ وٺي آيو. ماڻهو شاديون ڪندا ني گاڏين تي ڪارن تي وٺي ايندا ني تون مون کي پنڌ وٺي آيو اهو منهنجي قدر آ. او منهنجي هنداڻي جهڙي ڳاڙهي ڪنوار توکي پنڌ مان ان جي ڪري وٺي آيو آهيان ته دنيا کي خبر پئي هن زال مڙسن جي ڪيڏي دل آ پنڌ آيان شادي ڪري. رڪارڊ قائم ڪر اچ اچ بسم الله بسم الله خوشي ۾ پئي ته. او منهنجو ڪٽي آيو ڪير سان او جمالو منهنجو لڙي آيو لاڙ مان او جمالو. اڙي هو جمالي جا پٽ ڇانجا هو جمالي تو ڳائيندو وتين. او بابا لڳي ٿو تنهنجي عمر سان گڏ توکي ديد به نه ٿي پئي ابا. اڙي ديد پئي ٿي نڀاڳا توکي ڏسان ٿو هي ڪنهن جي مئي ڀڄائي آيو آهان. ڳاڙهي ڳاڙهي ڪنوار تنهنجي پٽ جي او منهنجي پٽ جي ڳاڙهي ڪنوار ڏاڍا. لڳي ٿو ڪراڙي کي جيڪو آ نه مان پسند نه آئي آهيان هن جي ڪري ائين ٿو ڪري. نه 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 اهڙي ڳالهه ناهي منهنجي پسند بابي جي پسند ڳالهه ساڳي آ. اڙي اهو ڪيئن تنهنجي پسند منهنجي پسند آ هي ڪهڙي نڀاڳا. او منهنجا بابا منهنجا مٺا منهنجا سهڻا هي شادي ڪري آيو آ منهنجي زال آ تنهنجي نونهن آ. توکي ديد صحيح پوندي آ. ها ڪراڙا ڇا آهي ديد صحيح ته پوندي آ. توکي ڳوٺ ۾ ڪو ٻيو نه لڀيو هي منهنجو چنڊو پٽ توکي لڀيو چنڊو ٿي هڪ نمبر جو نڀاڳو. اڙي بابا منهنجي ڳالهه ٻڌو ڪي جيڪو نه عشق جي ڪا ذات نه هوندي آ عشق ماڻهو جهڙي مهل ڪندو نه هن مهل ننڍو وڏو چنڊو لوگهو سڀ ڪجهه هلندو آ. او منهنجي مٺڙي منهنجي بابي کي ڀوڳ ڪرڻ جي عادت آ هي ڀوڳ ڪڍو آ مون سان. هاڻي ٻڌ ڳالهه. منهنجي گهر ۾ منهنجو بابو ٿي. بابو چئي ڏينهن، تون چئجانء ڏينهن. بابو چئي رات، تون چئو رات. منهنجي عزت ڀلي نه ڪر، پر بابي جي توکي عزت ڪرڻي آ. معنيٰ گهر ۾ منهنجي حڪومت هلندي آ. ها ها. هن ڪراڙي جي حڪومت هلندي آ. ڪراڙو نه چئو، نوجوان آ. ڪراڙو هوندو تنهنجو پيء، تنهنجو خاندان. ها. او بابا ٿورو رحم ڪر، ڦري ٿي تون صفا ائين هوائي جهاز لڳو وڃو وڃو ڪپڙا لاهي منهنجي لاء پوء چانهه تيار ڪجو. اچ منهنجي اچ هنداڻي جهڙي ڳڙهي. هاڻي ڳالهه ٻڌ، توسان ڳالهه آ سڌي، حالي آ غربت، ٿورو خرچ کي گهٽ ڪجانء، ميڪ اپ به گهٽ ڪجانء، لٽا ڪپڙا به گهٽ پائجانء، باقي جڏهن ترقي ڪئي نه توکي مان عيش ڪرائيندم. هاڻي سائين پابنديون هڻڻ شروع ڪيون ٿي، پوء اڳي تون ڇا ڪندين آ مون سان؟ بس مهينو کن ائين گذارو. ها مون کي خبر ناهي. مون کي نوان ڪپڙا به کپن، ميڪ اپ به کپي ۽ جيڪو آ سهڻي سهڻي جيڪو آ نه سرخي هجي، هن ۾ جيڪو آ نه والا به هجن، سڄو سينگار هجي، مون کي هر شيء کپي، ائين مان ڪونه رهندم. مون کي تون ائين وڻين ٿي نه، ڳاڙهي لڳي پئي آهين دانهن جهڙي، هاء هاء جهٽڪو شرمائي ريڙو ٿي. بيهوش ڪري ٿي، بيهوش مون کي. سچ ۾؟ ها. مان توکي وڻان ٿي؟ هائي وڻيء ته تڏهن توکي ورتو نه، ٻيون ڇوڪريون هيون، ٻئي سان شادي نه ڪيم. اڇا. ها. هيمون واري نونهن الائي ڪاڏي وئي. او ڇوڪري، او نئين نويلي ڪنواري، پاڻي ته ڏي ٿورو مڙس جي خدمت ڪندي آ ڇا؟ شڪر آ، شڪر آ. ماشاءالله. عزت واري سائين الله سائين مان کي نوح ڏني آ حيان واري ها حيا واري ماڻهو جي نشاني آ سهري کان ئي پردو واه منهنجا مالڪ واه اهڙي نوح هر ڪنهن کي ڏي تون هر گهر ۾ اهڙيون حيا واريون ڌيئرا نوحڙا هجن ته واه جو ڪم ٿي ويندو شڪر آ منهنجي پٽ جي پسند ڀلي آ ها ها. بک به ڏاڍي لڳي آ، ڇوڪري به اندر اها گم ٿي وئي آ. او نونهن منهنجي سدوري سڀاڳي، ماني پچائي ٿي ته ڪا ڏي ٽڪر ڳڀو، هاڻي ته پيٽ ۾ ڪوئا ٿا ڀڄن. اچ بسم الله بسم الله، واه جو سائين نونهن ملي آ. ماني پاڻي اسان کي کٽ تي ٿو ملي سائين. مالڪ اهڙي ڪنوار ڀلي هيم نه اهڙي نونهن اهڙي نونهن سڀني کي ڏجانء مولا چم جي زبان تڙڪي ٿي وڃي معاف ڪجانء. الائي ڪاڏي وئي ٿانو کڻي وڃي ها چانهه چڪو ڪو ٺاهي ڏيان ته پيان ها. او ڪاڏي وئي آهين نونهن منهنجي؟ اڳي هو ته ويچاري پهريون ئي چانهه کڻيون ٿي اچي. اچ اچ بسم الله بسم الله. هي ٿانو کڻي وڃ ابا. اڙي هي هٿ اڙي چونپلي ته مون واري چنڊي نڀاڳي پٽ جو آهي، ڪپڙا به اڙي هيڏي مت. لک جي لعنت تي نڀاڳا تون آن. اڙي جوڻي ڪاڏي وئي آ جو تون تو ڪم ڪندو وتين چنڊا. ابا توسان ڳالهه آ سڌي. هوء ڪم منهنجو ئي نٿي ڪري ابا، تنهنجو آئون ٿو ڪڍي. اڙي نڀاڳا انگوٺو ڪڍ ته پوء هي گهنڊ، هي پوتيون، هي زي پاڻ انگل ڇو ٿو ڪرين؟ بابا تون جيڪو آ منهنجي گهرواري کان ماني به گهري پيو، پاڻي به گهري پيو، چانهه به گهري. مان ٿو هيء گهنڊ هڻي بابي کي چانهه به ڏيان، ماني به ڏيان، جيئن نيڪي ڪري ته مائي ٺاهوڪي وٺي آيو آ. اڙي مان ته دل دل ۾ وڏو خوش هيم ته مان کي سدوري نونهن ملي آ، واه جو نونهن ملي آ، پوري ڳوٺ ۾ انجي ڪنهن جي نونهن ناهي، پر هو ته توکان وڌيڪ چنڊي آ، جهڙو تون چنڊو تهڙي اها چنڊي. بابا هي ڳالهه ٻڌ، گهر ۾ مائي نه هئي، مائي جي ذات ته آئي آ نه، اها خوشي وڏي آ مون کي ابا. اڙي ڪهڙا نڀاڳا ان جي اچڻ جي هتي ڪو فائدو ٿيو ٿي، ٿانو پاڻ ٿو ڌوئين، ماني پاڻ ٿو پچائين، چانهه پاڻ، ان کان ڀڄائي ان کي ڀڄائي ڪڍ. نه ابا مان ته عشق جي شادي آ، مان ان کي ڪاڏانهن ڪڍندم ابا، ائين نه ڪر، توکي ڪڍندم، مائي کي نه ڪڍندم، ها مان کي پياري آ. واه جو چنڊرو آ، صحيح چونداني، چنڊرو چنڊي کي شوق وتي ڳولي لهي، واه جو جوڙ لڳو آ، وڃ ڀڄ. مان وري دل ۾ خوش ٿيان پيو ته مان کي سدوري نونهن ملي آ، منهنجو پٽ ڀلو ڪم ڪري آيو آ، هي ته منهن ڪاريو ملي آيو آ پنهنجو.